جی دوستو، السلام علیکم۔ چوٹی زرین دے وچ ولا ہک دفعہ سالانہ میلہ لڳ ڳئے، جیڑھا سردیاں دی شروعات دے وچ تھیندے۔ تساں ݙیہدے پئے ہوسو اے سیٹ اپ سارا، تے موت دا کھوہ وی آ چکے، ریل وی آ چکی ہے، وݙے جھولے دا وی سیٹ اپ تھیندا پئے۔ تساں میلے دے اتے ضرور شرکت کریسو، جیویں ہر سال اندو، تے پر امن طریقے دے نال میلے کوں آؤ، انجوائے کرو۔ انشاءاللہ کل پرسوں تک میلہ سٹارٹ تھی ویسی، تے آؤ تہاکوں میلے والے لوگیں دے نال وی ملیندے سے، نال نال والا سارا ماحول وی ݙکھیندے۔ اے نکڑے جیڑھے ٻال ٻلوڑے نی، انہیں کوں زیادہ شوق ہوندے میلے دا۔ ݙے آئے حال بھائی، ٹھیک ہی، خیر ہے؟ میلہ لڳا پئے، چس چس ہو، ہیں؟ چس چس ہیں؟ نہ ہوئے۔ اے ماحول ݙیکھو، اے جیڑھلے میلہ لڳدے ٻال پہلے مفت جھوٹدے نے، مفت دے وچ چساں چیندے ودن۔ اے ریل ہے۔ تے اے ٻا ماحول تہاکوں میں ݙکھالاں۔ ٹھیک ہی، تکڑا ہی۔ میلہ لڳدا پئے۔ چساں چیسیں۔ ݙاݙا کیا حال ہے؟ کݙاں کنے شروع تھیندا پئے، میلے دے بارے ݙسیسو؟ 15 کوں شروع ہے۔ 15 کوں شروع ہے؟ جی ہاں۔ کتنا ݙینہہ واسطے ہے؟ اے پتہ نہیں۔ اچھا، اچھا۔ اے پتہ نہیں۔ 15 ݙینہہ واسطے میلہ ہے، 15 تاریخ کوں میلہ شروع ہے تے میلہ بھریندا پئے۔ خیر ہے لالا، خوش ہو، فٹ ہو؟ کیا حال چال ہے میلے دا؟ دوستیں کوں ݙسیسو تاکہ دوست آون، میلہ انجوائے کرن۔ خیریت ہے، اے میلہ فٹ تھیندا پیا زبردست۔ ماشاءاللہ۔ ہر شے آندی کھڑی ہے۔ ماشاءاللہ۔ بس تیاریاں کرو آوݨ والے۔ بس دوستاں کوں ایہو چیز ݙسیندے پئے سے، آ ونڄن دوست۔ ہاں، میلے والے تے پڄے کھڑے نے سب۔ زیادہ ٻال ٻلوڑے خوش تھئے ودن۔ اے وݙا جھولے دا سیٹ اپ تھیندا پئے۔ اے ݙاݙا ݙیہدے پئے وݙا جھولا لیندا پئے، جوان اور ݙیکھو اتے ڳیا کھڑے وے ٹوس دے اتے۔ تے بالکل میلہ سجݨ والا ہے۔ اے ٻا جھولا وی لڳدا پئے۔ جہاز the photo. ہاں، جہاز the photo چھکوں سی۔ ہاں، جہاز the photo تہاکوں میں ݙکھال ݙیواں۔ نہ کر، نہ کر، اݙریا ویسی۔ تیرا جہاز ہے۔ اے دوستو، پر موت دا کھوہ ہے، اے وی تہاکوں میں ݙکھینداں۔ اے ناگ رانی، اے وی تساں ݙیکھسو، ایندا وی سیٹ اپ تھی چکے۔ 15 کنے باقاعدہ ایندا آغاز تھیسی۔ جادو تے نظام، اے ترتیب۔ تے ایݙو بالکل مکمل۔ کہیں دی جا ہے؟ تیری جا ہے؟ اچھا، اچھا۔ اے نکڑے ٻال گدا میرے کٹھے ودن دا ہے۔ میں ہر سال میلے دے اتے آندا ہوندا، ویڈیو ݙیہدے ہوندو؟ جی ہاں۔ اچھا۔ ہاں، یوٹیوب دے اتے ہݨ ہی ساریاں ویڈیو ݙیسوں، ݙکھا ہے سارے نکڑے ٻال ٻلوڑے۔ ہاں، میلے دی چس چاوݨی ہے، ٹھیک ہے نا؟ اے گدا استاد موت دے کھوہ کوں اپݨا بݨیندا پئے، اپݨی مہارت دے نال۔ استاد صاحب نال وی تھوڑا ڳالھ بات کریسوں۔ استاد جی خیریت ہے، خوش ہو؟ استاد گدا تنگ تھیا پئے، زیادہ نہیں سے لیندے، ولا کھوہ ہی موت دا ہے۔ اللہ پاک کرم کرے۔ اے نال نال خیمے لڳ ڳئن جیڑھے اتھاں موت دے کھوہ دے اتے ڈانسر وغیرہ ہوندن۔ تے شو والے مارکا، اے تہاکوں میں ساری صورتحال ݙکھلینداں۔ بالکل انتظار دیاں گھڑیاں ختم ہن۔ آؤ چوٹی زرین دا میلہ انجوائے کرو۔ کیویں ماما؟ جی۔ اچھا، کیا ٹکٹ رکھدے پیو ایں دفعہ؟ پتہ نہیں۔ اچھا، اچھا۔ جوان ایݙے تھکے ترٹے پن۔ اے استاد اپݨا۔ ہاں، شام دا میں آوساں، چکر لائساں انشاءاللہ۔ سیٹ اپ تھی ویسی۔ ہݨ نکلوں کینوں وے نامرادا؟ کیݙوں نکلوں؟ اے بالکل موت دا کھوہ تہاکوں میں اندر کنے وی ݙکھلینداں۔ تے بالکل سیٹ اپ تھیا پئے ایندا۔ اے کھڑے نے موٹر سائیکل جیڑھے موت دے کھوہ دے اتے چلسن، ٹھیک ہے نا؟ اے او موٹر سائیکل ہن۔ لیکن اے ساری کاٹھی ہے، کاٹھی دے نال ایکوں تیار کیتا ویندے۔ اے تقریباً دیال دی کاٹھی ہے۔ تے کار جیپ والا وی سسٹم ہوندا پئے۔ او توں چلیندا ہوندی نا، ہے نا۔ تے اے نظام ہے، اے ترتیب ہے۔ او اوں سائیڈ تے جیڑھے ݙیہدے پیو ہوٹل سسٹم لڳدا پئے اوں سائیڈ دے اتے۔ میں زوم کر کے تہاکوں ݙکھالاں۔ مٹھائی والے، روٹی والے، ہوٹل والے۔ اے میلہ تساں جتھاں پہلے سابقہ جاہ تے لڳدا ہوں، اپݨی سابقہ جاہ دے اتے لڳدا پئے، ٹھیک ہے نا؟ پہلے والی جاہ دے اتے لڳدا پئے۔ اے استاد پکوڑے سموسیاں لائی آ ڳئے، ماشاءاللہ۔ خیر ہے استاد جی، خوش ہو، فٹ ہو؟ خیر خیریت ہے؟ میلہ شروع تھی ڳئے ہیں؟ چلو ماشاءاللہ، ماشاءاللہ، غریب روزی کریسن۔ اے چاہ لئی آیا ٻیٹھے چاچا۔ ہاں؟ ہاں، نکڑا آہدے خسریاں والا ہی لڳدا پئے۔ اے نکڑے ناں کے زیادہ خسریاں کولے تاں نہ ݙٹھے کرو وے، نامرادو اکھیں خراب تھیسن۔ خیر ہے چاچا، ٹھیک ہی، خوش ہی، فٹ فاٹ ہی؟ اللہ تیکوں سلامت رکھے۔ اے ݙیکھو نکڑے ٻال ٻلوڑے اپݨا جھٹدے پن، ماحول بݨائی پن۔ تے اے ترتیب ہے انہاں دی، اے نظام ہے۔ کھے بھی ہے؟ چھانڈیا ہے؟ بڑا ہے، تکڑا ہے، میرے۔ او بالکل زبردست۔